تازي سکر بئراج وٽ پاڻي ۾ واڌ جو سلسلو جاري آهي، ڪچي جا وڌيڪ ڪيترائي ڳوٺ پاڻي هيٺ اچي ويا آهن. وڌيڪ تفصيل معلوم ڪيون ٿا عنايت ڀٽي کان، عنايت ڇا تفصيل آهن؟ عنايت تفصيل ڏيڻ جي لاء اوهان جي مهرباني.